يا سائلي عن مذهبي وعقيدتي، رزق الهدى من للهداية يسأل. اسمع كلام محقق في قوله، لا ينثني عنه ولا يتبدل. سلف قران بیان تجو سلفن از نسیت کی اساسا تیموس قران بیان اسی اسا ونو تئی لفظ سوف یعنی تئی چو یوان ون کیسے یعنی کیس کام کیسے یہ خارج کام یہ بلائی ہنس کام کریو اللہ تعالی سنز اطاعت کریو رسول اللہ صلی اللہ علیہ وسلم سنز اطاعت با سلف اس قران بیان یہ ماسا وڑ جواب سندر ونان آسن سوف اس اسا کرو ان قریب جلدی کرو پگہ کرو نئی ہفتہ پہ کرو نئی وری پہ کرو سلف اس بیان کران یہ ہسا ابلیس سن ساری کھوت بوڑ فوج اور امہ پتن مثال اس بیان کران دور اندے سن اس وقت اس پہ کام کرن وول آسا اور بیش ٹال مٹول کرن وول آسا مثال اس بیان کران سلف کہ ہر گام کن سفرس پہ گسن اخ جماعت گسی کنی سفرس پہ یت اندر دور اندیش تسن یت اندر کاہل تسن سست تسن ٹال مٹول کرن وول تسن ون ہسا چن اکس بستی اندر واتان امہ پتن چھ ات اندر قیام کران یوتس نمن گسن چھ آسان امہ پت اس یہ دور اندیش چھ آسان یہ چھ روانگی خاطر تہ تھوان تیاری کرت یہ چھ ساری تیاری تھوان کرت کیاز نمن چھ پتہ آسان اس کر پی واپس گسن اس کر نیر آرڈر تو حکم کہ تہ ہسا چھ ون بیہ واپس گسن اور یہ دور اندیش تہ تھوان روانگی خاطر تہ تیاری کرت اس یہ کاہل تو سست چھ آسان یہ چھ دپان ممکن چھ اس لگ رت تیت اس لگ ریت تیت مگر اچانک چھ حکم نیران تہ ہسا چھ واپس ون گسن مگر اس دور اندیش آسان امہ سات کوتا خوش آسان کیاز امس ساری تیاری آسان کر اور اس سست تو قائل آسان یہ کوتا پریشان آس ون امس کیاز امس کہن تہ تیاری سلف اس بیان کران دنیا اندر چھ لوکن ہز جائے مثال یم لوگ دنیا اندر بیدار روز چست روز ٹال مٹول کرنے نش روز پت تم ٹال مٹول کران تم وقت پہ کام کران پریت کن اس خارج کام آسان تک اندر تم دپان ہے آز کرو پگہ کرو کالکت کرو فرمان دنیا اندر چھ لوکن ہز جائے مثال یم سات نمن موت فرشت چھ بروٹ کن یوان یم چست آسان یم دور اندیش آسان تم چھ تم سات خوش آسان تمن چھ تم سات شرمندگی پیوان تلن ات برعکس یم لوک کاہل چھ آسان سست چھ آسان تمن چھ ام مرن وز تہ ندامت پیوان تلن شرمندگی پیوان تلن کیاز تم پور عمر ونان نئی ہفتہ پہ کرو شروع ژندروار پہ کرو شروع ہے نئی رت پہ ہم بہ نماز نئی رت پہ لاگو قرآن پڑھن نئی وری پہ ہم بہ مسجد بیان سلف کران امس ندامت پیوان وقت تلن